جياريس سنڀار، ڪوهه ڪريندم گڏجي. ويرو تار وجود ۾، پرين جي پچار. سي سڄڻ هون نه ڌار، جي هينئين ۾ حل ٿيا. منهنجي خيال ۾ هن بيت جي ظاهري معنيٰ هيئن ٿيندي. جياريس سنڀار، ڪوهه ڪريندم گڏجي. لطيف سائين چوي ٿو ته مون کي محبوبن جي ياد جياري خوش ڪري ڇڏيو آهي. هاڻي آئون انهن سان ملي ڇا ڪندس؟ ويرو تار وجود ۾ پرين جي پچار. لطيف سائين چوي ٿو ته منهنجي وجود ۾ هميشه پرين جي ياد ۽ پچار پئي هلندي آهي. سي سڄڻ هون نه ڌار، جي هينئين ۾ حل ٿيا. لطيف سائين چوي ٿو ته جيڪي سڄڻ دل قلب ۾ سمائجي ويندا آهن، سي سڄڻ ڪڏهن به ڌار نه ٿيندا آهن.